السلام علیکم گلیں چاروکاں، ہر جاگہ وش سلامت بات ئے۔ سنگتاں، مرچی مئے اتکگیں ما پکنک ءَ۔ پرچا کہ پکنک کمو ضروری ایں ذہن واسطہ نا۔ مرچی چو ہاسیں کامیڈی نہ بیتا، ما اتکیں پکنکی ءَ کمو ٹیمے پاس کنیں، ذہن سنگتانی پریش بہ باں۔ بلے چون ہدایت، ذہن کمو پریش تر بو ہدایت کہ؟ گپے بگوشاں۔ ہاں۔ اے منی کیسگ ءَ تو 4000 ما کم ذہن پریش بی۔ ہاں۔ بلے پکنک ءَ بھی شر رہے۔ ہاں۔ بلے ٹماٹر تیلی ذہن کجا پریش بی۔ تیلی ما کا پتہ لوگی کا گلاب۔ مئے کوک گلاب بلوچ مرچی ورگاں اڈ کنگا، وشی کڑائی مرواری نی رند ما شمار کڑائی ہوں پیش داریں۔ شریں گوشتے۔ کجام براہوگی کرا زو؟ یہ میں دوستا عادل کرا، عادل نہیں گوشت والا۔ ہو۔ ہمائی کرا زرتا۔ ترا من دگہ گپے گوشاں۔ ہاں۔ من تو ادا اتکگیں پکنکا۔ ہو۔ آ ادا سئے دانہ دہکان ہاں، اشان کار یلہ کتے، یکوئی مارا چارگا آیاں۔ زانے گپ چیے؟ ہاں۔ اشانی خیال ہے اشان گوشت گوں کڑائی اڈ کنا، بلے منی یک سوجی بزیر نا، تو آدے چرے یکی کہ دیما ہاتھ نا، ہاں۔ بگو ما ڈالے پکنکی کنگا ایں۔ ہاں۔ چیا؟ ای وتی لوگا ڈالاں کشت ایر کتاں، ہر رو ڈال ورانا، ڈال نام اگر پدا واتر کنا روا۔ دار یکی سوتکا شما۔ اڑے دارانی سوچگ بیتا، ما گوشیں ما داراں چنے ما اے سوچیں، یکی پیسرا سوتکگاں تی چمپل بس داتاں پادے کہ دارانی بندایگا۔ چی گپ جاں؟ گنگ، چی؟ دکان ہے، دکان۔ کجی؟ ادا کی؟ ہاں، ان اللہ دکان سبز آباد بکنات۔ جہنم مگندات۔ دار من تو چتاں، ہاؤ۔ پراز آپ رندا شو گونڈو پانگیں۔ بلے ترا یک گپے گوشاں، ہاں۔ ای گونڈو ما وانینتا سمجھداریں گونڈو اے، صد گونڈو اے زورا ہمیں گونڈو جاں۔ برے برے بنجل سرا سائیکل ہوں پانگیں۔ ہاؤ۔ لالا کجا چمے نام چرا اتکا مردمے۔ ہاں۔ چمے سامان بلتگاں۔ اس پکنک سامان؟ آؤ۔ چے گوشت برتا؟ آؤ، اچی نیتا۔ تو مداتے نا؟ منا پودنے داتے او چمے نام۔ کجا گوشو؟ انگو۔ دا۔ منا دوست تو دلا دوست، منا چو دیدگاں دوست، منا دوست تو دلا دوست، منا چو دیدگاں دوست۔ مبو گوں من دلا تارنج کہ کریابیں دلے اوستے۔ مبو گوں من دلا تارنج کہ کریابیں دلے اوستے، کہ کریابیں دلے اوستے۔ منا دوست تو دلا دوست، منا چو دیدگاں دوست۔ بکن پہ مہر وتا کالی کبو سسی پنوے ہوتے۔ بکن پہ مہر وتا کالی کبو سسی پنوے ہوتے، کبو سسی پنوے ہوتے۔ منا دوست تو دلا دوست، منا چو دیدگاں دوست۔ منی ارواہ سدی آسان اگاں تو ساعتے بوشتے۔ منی ارواہ سدی آسان اگاں تو ساعتے بوشتے، اگاں تو ساعتے بوشتے۔ منا دوست تو دلا دوست، منا چو دیدگاں دوست۔ کلات پروشتے، تئی مہرے کلات پروشتے۔ منا دوست تو دلا دوست، منا چو دی۔